مون ٻار پڙهايا پورهيت ٿي ڪي پورهيت دل رنجورن جا پر هارين جا پٽ هاري ٿيا مزدور ٿيا مزدورن جا ۽ بک برابر بڇڙي آ سڀ کاڻل بک جي کورن جا مون ڪالهه ٺاهير قائل ها سڀ دوکي جي دستورن جا مان ڇا ڪريان مان ڇا ڪريان. مون ڇا نه سجاڳيء سڏ ڪيا، نئين رت کي ننڊ نهوڙيو آ، سي جوان رهن ٿا جهوٽن ۾، مون جن سان ناتو جوڙيو آ، جي مالهي ها رکوالا ها، تن باغ جو ٻيڙو ٻوڙيو آ، هن نينهن جواني ناس ڪئي، مون لوڙيو رت ولوڙيو آ، مان ڇا ڪريان، مان ڇا ڪريان. مون وار سٺا هر وار نوان، مون ويرين سان ويڙهاند ڪئي، ۽ ويرين واري واري سان ٿي ويڙهه وڏي وڻواند ڪئي. ڪي سورهيه ساٿي ڪالهه ڪٺا جن ريٽي رت سان راند ڪئي، ٿي پاڻ ڀٽائيء جو ٻيلي، مون سسي نيزي پاند ڪئي، مان ڇا ڪريان، مان ڇا ڪريان. هيء قوم ته قابل رحم جي آ، پر رحم به ڪنهن کي ڪونه اچي. ڪي ٿورا داڻا خوش آهن، نه ته پيو آ سارو ڏيهه ڏچي. ڪو اهڙو اوڀر اڀري جو ڪو ظالم آمر ڪونه بچي. هن آس تي وقت گذاريان ٿو، تان من ڪو هتڙي رنگ رچي. مان ڇا ڪريان، مان ڇا ڪريان. آ سچ ننڍو ويهه ڳنڍو، آ هو پربت جيڏو ڪوڙو، آ هو ٽٽندو ٿوري ٽوڪر سان، ڄڻ ڪانء جو ڪوئي، ڄڻ ڪانچ جو ڪوئي چوڙو آ. هر واو اڳيان به نمي پوندو، ڄڻ ڪانء جو ڪوئي ٻوڙو آ. پر ٿوري همت ڪير ڪري، هت هر ڪو روح وسوڙو آ. مان ڇا ڪريان، مان ڇا ڪريان. ڪو ملا آ، ڪو پنڊت آ، ڪو صوفي ۽ ڪو جوڳي آ، ڪو لنگهو لالچ جو لوڀي، ڪو لوڀيء جو پي ٺوڳي آ. سي ڀنگون پي ٿا ڀڙ ٿين، مون جن لاء پيڙا ڀوڳي آ. مان راشد ويٺو رت روئان، جو راڄ ٿيو اڄ روڳي آ. مان ڇا ڪريان، مان ڇا ڪريان.